السلام معكم يساتي في ليبيزود الثالثه ديال الميكرويكونومي اللي غادي نديرو فيها التروازيام مارشي ديال اللي عندنا في البروغرام ديالنا اللي هو المارشي ديال الكونكورونس مونوبوليستيك. ديجا هضرت على المارشي ديال سي بي بي كونكورونس بيرو بارفيت والمارشي ديال المونوبول اللي مازال ما تفرجيهم. هذا هو اللي بالنسبه للسي بي بي وهذا هو اللي بالنسبه للمونوبول. دونك هاد المارشي ديال كونكورونس مونوبوليستيك اوترومون دي لا كونكورونس امبارفيت هو واحد لو مارشي كيكون عندنا فيه بزاف ديال لي زاستور وبزاف ديال الفوندور. دونك كيتمثلنا بنفس لي كاركتيرستيك اللي هضرنا عليهم في السي بي بي، سوف كاينه واحد الديفيرونس كتكون عندنا لابسونس دو لوموجينيتي دي برودوي. ولي زوتر كاركتيرستيك اللي قلناهم في السي بي بي كيبقاو هما لي ميم بالنسبه لهاد المارشي ديال الكونكورونس مونوبوليستيك. دونك قلنا ان هاد لو مارشي ديال الكونكورونس مونوبوليستيك كيكون عندنا فيه un nombre important des entreprises avec la différenciation des produits. Donc d'abord, il y a l'exercice qui fait l'épisode. Dans la page, donc on va débuter par la question légale. Calculer la production optimale, le prix de vente ou le profit total. Car il faut le marché de la concurrence monopolistique. Qu'est-ce qu'on a? La recette marginale, qu'est-ce que c'est? Et le coût marginal. Avec, qu'est-ce qu'on a là? Toujours. La recette marginale, il y a dérivé première DLH de la recette totale. Donc, dérivé de la recette totale, il y a la recette marginale. Qu'est-ce que il y a? Ou le coût marginal, il y a dérivé première DLH de le coût total. Donc, attendez. Le coût total وعطاوني la recette totale. دونك ندير الديريفي ديال كل وحده. دونك من بعد ما درنا الديريفي ديال الروسيت توتال يعني ديال هادي عطاتنا هي هادي، دونك كتساوي هي الديريفي عاوتاني ديال لو كو توتال. دونك لقينا اون ايكواسيون دو دوغري 2 باش نجبدو الحلول خصنا الدلتا. دونك الدلتا كتساوي بي او كاري موان 4AC B عندنا هي 16. دونك 16 او كاري ناقص 4 فوا A اللي هي 3 فوا C موان 204. دونك ملي غادي نحسبو ابليكاسيون نيميريك، دونك الدلتا ايكال 2704 والغاسين ديالها هي 52. دونك ليكواسيون ادمي دو سوليسيون ديفيرونت اللي هما x1 و x2. Donc, où x1 il y a moins b moins racine de delta sur 2a, ou x2 il y a moins b plus racine de delta sur 2a. Donc, هذه حسبناها لقيناها négative, donc هذه à rejeter. Donc هذه اللي نخدمو بها. Donc x كتساوي 6. Donc d'abord حددنا x خصنا ندوزو لو بري دو فونت. دونك لو بري دو فونت كتساوي شحال؟ دونك كنعرفو ان بي كتساوي هي لا روسيت موين افيك لا روسيت موين. عندنا عطاونا في الكيستيون روسيت توتال، باش نحصلو على لا روسيت موين خصنا نديفيزيوها على x. دونك لا روسيت توتال سور x. دونك كتساوي هي لا روسيت توتال عندنا موان 12x او كاري على x هي موان 12x plus 219. دونك نعوضو x بالقيمة اللي خرجت لينا هنا، c'est-à-dire ب 6 moins 12 fois 6 plus 219. دونك ابليكاسيون نيميريك لقينا لو بري كتساوي هي 147. دابا خصني نحدد لو بروفي توتال. دونك كما عارفين لو بروفي توتال هي توجور لا روسيت توتال موان لو كو توتال. دونك وفي الكيس رحنا حددنا لو بري كنخرج لنا هو 147 و x كنا غادي نخدمو ب 6. دونك لو روسيت توتال هي لو بري فوا لا كونتيتي، c'est-à-dire هادي فوا هادي moins le coût total. Le coût total ملي غادي نجيبو هذا هنا غادي نعوض
les x 6. 6 à la puissance 3 moins 4 fois 6 au carré. Donc, ça fait 570. Donc, on va la deuxième question, calculer l'élasticité de la demande au niveau du prix de vente. Donc, il y a l'élasticité au niveau du prix qui m'a fait que ça veut dire 1 sur P prime fois le quantité P est là, la quantité. Donc, on a P prime, donc الفونكسيون ديال هذه راح نحسبناها راح نحددناها في الكيستيون اللي قبل. دونك قلنا ان لو بري كتساوي هي لا غوسيت مويان كتساوي هذه على اكس. دونك موان 12 اكس بلس 218. دونك هذه هي اللي غادي ندير لها dérivé. Donc, c'est-à-dire l'élasticité prix كتساوي هي 1 sur la dérivée ديال هادي هي moins 12 fois P كنا خرجنا هي 147 على والكونتيتي هي هادي. Donc, application numérique. Donc, moins 2,04. وندوزو la troisième question. اللي قالوا لي فيها déterminer les mêmes éléments production, prix de vente et profit et l'élasticité dans l'hypothèse où la demande est accrue de 20% à la suite d'une campagne publicitaire qui a coûté 80 unités monétaires. Donc ce qu'il faut savoir faire de la question la promotion des ventes se traduit par les dépenses ou par les coûts de commercialisation, donc c'est-à-dire selling cost. Donc il me suffit le cours selling cost. Donc qui connaît donc qui connaît le coût. Donc de ce fait le coût total qui connaît est décomposé en coût total de production et coût total de commercialisation. Alors, si la demande est augmentée de, par exemple, de alpha, donc qu'est-ce qu'on a A1 كتساوي هي A على 1 plus داك لو طو باش اوغمونطات يعني هاد الفا. وسي l'ex demande et diminue de alpha, alors l'ex A2 هادي كنبدا ناقص الفا 1 ناقص الفا الفوق A. Donc maintenant la recette moyenne, le prix, c'est-à-dire le prix كتساوي هي moins 12 x plus 219 en plus عندنا demande قالوا لي est accrue de 20%. alors نطبقو العلاقة الأولى اللي شفناها. دونك عندي هي moins 12 وهادي كيقولك 1 بلس لو طو باش اوغمونطات هي 20%. Donc application numérique. Donc ça veut dire moins 10. Donc on va تولي عندنا واحد la nouvelle fonction ديال demande. Donc هاد la nouvelle fonction ديال demande شنو هي؟ donc P كتساوي هي هنا عندنا moins 12 donc هاد وهنا لقينا A1 هي 10. donc هاد A1 نعوض هنا عوض هاد 12. donc نفس الشيء moins 10 x plus 219 sauf هاد 12 حيدتها ودرت بلاصتها A1 اللي هي 10 moins 10. donc في هاد لو مارشي كيكون عندنا لا روسيت مارجينال كتساوي هي لو كو مارجينال.
دونك عندنا غتكون عندنا واحد لا نوفيل فونكسيون ديال الغوسيت مارجينال هي موان 20 اكس بلس 219. دونك كتساوي ولو كو مارجينال ندير الديريفي ديال هادي بروميير. دونك هادي هي الديريفي ديال لو كو توتال. دونك من بعد هادشي ديتو ليه ولات عندي اون ايكواسيون ديال دوغري 2. دونك خصني نجبد باش نجبد الحلول خصني الدلتا. دونك الدلتا هي بي او كاري موان 4 ا سي. دونك ابليكاسيون نيميريك الدلتا كتساوي 2592 الراسين ديالها هي 51. دونك ليكواسيون ادمي دو سوليسيون ديفيرونت اللي هما x1 و x2 افيك x1 هي موان يعني موان هاد 12 موان لا راسين ديال الدلتا سور 2 a والاخرى العكس عاوتاني موان بي بلس لا راسين ديال الدلتا على 2 a. دونك x1 الاولى نيجاتيف دونك هادي ا روجيتي وهادي اللي نخدمو بها ا روتونير. دونك دابا نجبد لو بروفي. لو بروفي توتال كتساوي هي لا روسيت توتال موان لو كو توتال افيك لا روسيت توتال ديما هي بي فوا لا كونتيتي x موان لو كو توتال. دونك وهاد بي منين غادي نجبدها؟ دونك لقينا الروسيت موين اللي خرجت في الاخر كانت عندي هي يعني روسيت موين كتساوي بي كتساوي هي موان 10 x بلس 219. دونك هاد اكس غادي نعوضها بهاد 6.5 هي موان 10 فوا 6.5 بلس هاد 219 كتساوي هي 154 موان لو كو توتال. دونك بي كتساوي هي 154 فوا x 6.5 موان لو كو توتال غادي نعوض كل x ب 6.5. دونك 6.5 à la puissance 3 moins 4 fois 6.5 au carré حتى الاخر. دونك ابليكاسيون نيميريك دونك كتخرج لي هي هادي. ودابا بقى لي نحدد غير ليلاستيسيتي وليلاستيسيتي بري كتعرفوا كتساوي هي 1 sur p prime fois p sur la quantité. يعني غنعوضو كل حاجه بلاصتها 1 sur p prime p عندي هي هادي. دونك الديريفي ديالها هي موان 10 فوا بي خرجنا في الكيستيون اللي قبل هي 154 على 6.5 ابليكاسيون نيميريك موان 2.35. وغندوز للكاتريام كيستيون. دونك في هاد الكيستيون قالوا لي apprécier l'efficacité de cette campagne publicitaire en se référant à la variation du profit. Donc, c'est-à-dire la variation du profit total. Donc, égal. Donc, imagine la variation de le profit total, c'est le profit total après la campagne publicitaire moins le profit total avant la campagne publicitaire. وهذا لو بروفيل اللي خرجنا في الاخر وهذا اللي خرجنا في الاول افون لا كومباني بوبليسيتير. ابليكاسيون نيميريك تخرج لينا هادي. وفي الكيسيون راه عطاوني سيلين كوست كتساوي هي 80 يونيتي مونيتير. دونك هادي اصغر من سيلين كوست. On a la variation du profit total est inférieure au coût de vente. اللي هو سيلين كوست. ليبيزود ديال اليوم اسالات نتمنى تكونوا شديتوا معايا هادشي. اي جميع الاقتراحات ديالكم حطوا لي في الكومونتير وإلا بغيتو
جديد. تسألونا عندي في لاشين